او بیا من کوم د مینې می تو بدا ګران وای وای تشادو کدا ګران وای وای تشادو کدا بیا من کوم د مینې می تو بدا ګران وای وای تشادو کدا جان وای وای تشادو کدا یپ سمندر جانان لوکړم جان وای وای تشادو کدا جان وای وای تشادو کدا پچنار را سر زډا ډا کوینا جان وای وای تشادو کدا بیا میننا کوم د مینې می تو بدا ګران وای وای تشادو کدا ګران وای وای تشادو کدا یکل بیم کلا بنیم ګران وای وای تشادو کدا چې بخنیم بیا بوکړی ارمان نا جان وای وای تشادو کدا ګران وای وای تشادو کدا زبردست دبن د پاسم میړکړې ګران وای وای تشادو کدا جان وای وای تشادو کدا دبن د پاس څوک باچان قبل وینا ګران وای وای تشادو کدا جان وای وای تشادو کدا بیا میننا کوم د مینې می تو بدا ګران وای وای تشادو کدا جان وای وای تشادو کدا یا ہندوستان میڑ بوکڑم جانا وای وای تشادو کدا گران وای وای تشادو کدا د پښتنو په خاورت بدل کند شما گران وای وای تشادو کدا خان وای وای تشادو کدا بیا میننا کوم د مینې می تو بدا ګران وای وای تشالان جدا ګران وای وای تشادو کدا अस्सलाम वालेकुम दोस्तों, मैं हूं नगमाना जाफरी और आज आपको मैं हबीबुल्लाह मशाल के YouTube चैनल HMPK के बारे में बताना चाहती हूं। दोस्तों, इस चैनल पर बहुत अच्छी अच्छी वीडियोस आपको देखने को मिलेंगी, तो अभी सब्सक्राइब कीजिए इनके चैनल को और धूम मचा दीजिए। थैंक यू।